السلام علیکم دوستو، کیویں حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا فاروق تے تساں ݙیہدے پئے وے فاروق آفیشل۔ اڄ میں تہاکوں ݙسیناں کہ کیویں تساں اپݨا جی میل اکاؤنٹ ریکور کر سڳدے وے بغیر کہیں استاد توں۔ معمولی جیہاں کم ہے۔ سب توں پہلے اپݨے موبائل کوں چاؤ تے نال ہی لڳے آؤ تساں جی میل ایپ تے۔ جی میل تے جس ٹائم آسو ایکوں اوکے کرو۔ اے اوکے تھی ڳئے۔ اس توں بعد ایندی آسو پرائمری سیٹنگ وچ، اس توں تلے تساں لڳے آسو ترے ڈاٹ کام وچ، ترے ڈاٹ کام وچ لڳے آسو۔ اس توں بعد ولا تساں آسو منیج اکاؤنٹ تے وی آ سڳدے وے، ایڈ اکاؤنٹ we آ سڳدے وے۔ ایڈ اکاؤنٹ، منیج اکاؤنٹ تے آسو۔ اے ݙیکھ تہاݙے سامݨے ایندے وچ ݙو اکاؤنٹ چلدے پئن۔ مزید اگر اکاؤنٹ تساں بݨاوݨا چاہندے وے تاں لڳے آؤ تساں گوگل تے۔ گوگل تے جس ٹائم آسو، اے تھوڑی دیر تہاݙے کولوں سرچنگ منگسی۔ تھوڑا جیہاں نیٹ ورک the مسئلہ ہوندا ہے، اتھاں ساݙے علاقے، دیہاتی علاقے نال کافی ساری سپیڈ ٻہوں سلو ہوندی ہے، جیندے پاروں کافی سارے مسئلے تھی ویندن۔ او سر، اے تہاݙے سامݨے ہک انٹرفیس کھل آئے، جیندے نال تساں آرام نال اپݨا فون نمبر ایڈ کر سڳدے وے۔ اے تھوڑا جیہاں ایندا مسئلہ ہوندے، میں تہاکوں ݙکھا نہیں سڳدا۔ تاں تساں اپݨا پاسورڈ ݙسیسو، پاسورڈ آکھسو بھل ڳئے ساکوں۔ سامݨے اے تہاݙے کولوں آکھسی بھئی ٹیکسٹ یا کال، جیڑھی شے وی تہاݙا دل آکھے، تساں ٹیکسٹ آکھ چھوڑو۔ ٹیکسٹ دا آکھسو تاں واپسی تہاݙے کولوں میسج آ ویسی۔ تھوڑا ٹائم لیندا ہوندا ہے، میسج ہݨے آ ویسی۔ ذرا انٹرنیٹ دی سپیڈ کم ہے نا، تاں پاروں۔ تے میں وی ویڈیو زیادہ لمبی تھی ویندی ہے۔ میسج وچ ونڄ کے ݙیہدے ہیں، میسج آیا کھڑا یا نہ۔ میسج ہالے کونی آیا، ہݨے آ ویندا ہے۔ چلو، ہک ٻیا طریقہ، او وی کریندے ہیں چا نال۔ اساں آہدے ساݙے کول موبائل کوئی کونی۔ او آکھسی ولا ٹرائی اگین کرو، ٹرائی اگین کرو تاں ولا این اتھاں اساں لاسٹ پاسورڈ ݙیندے، کوئی بس ایویں لکھ ݙیو، 636۔ نیٹ ورک سلو ہے، ایں وجہ نال نا پاسورڈ ریکور نہیں تھیندا پیا۔ تے بار بار ٹرائی اگین آندا کھڑا ہے۔ بہرحال ایویں ہی ہوندے، بس اے تھوڑا جیہاں ساݙے کول اے 3G mobile ہے نا، ایں پاروں ایندی سپیڈ ذرا کم ہے۔ اتھاں کوڈ آ ویسی، اس بعد نیکسٹ کریسو تے اڳاں تہاݙا سارا اکاؤنٹ چلا ویسی۔ بیشک تہاݙی مرضی جیڑھا اکاؤنٹ وی لاؤ، اتے آلا لاؤ یا تلے آلا لاؤ، کوئی وی مسئلہ کونی۔ اے تھوڑا جیہاں موبائل ہے تہاݙے سامݨے 3G، ایندے پاروں ایندے سگنل آندے کھڑے ٻہوں تھوڑے، ݙٹھے۔ ہݨ میں تہاکوں تاں ݙکھا ݙتے، 0 KB توں گھٹ آندا کھڑے۔ بہرحال اتھائیں اوندا کوڈ آسی، اس توں اڳاں نیکسٹ کریسو تے جان چھٹ ویسی بس۔